Assalamu alaikum students, how is everyone? Hope you all will be fine. Students, today we are going to take a start of a new chapter, unit number 4, the earth, act now for tomorrow. This is the name of the chapter, यानी the earth ज़मीन एक्ट अमल करती है नाउ अब फॉर टुमारो, यानी कि ज़मीन आज काम करती है, आज अमल करती है तो फॉर टुमारो कल के लिए. And there are some pre-reading questions that what do you already know about climate change? Climate change is the rise in global temperature and weather conditions, and that affects a lot on human activities, and it causes deforestation and pollution sort of issues. Okay, let's take its translation first. Paragraph number 1. Earth is the planet, यानी कि अर्थ ज़मीन. ज़मीन क्या है? सैयारा है. ज़मीन सैयारा है. वेयर, जहाँ पर. ह्यूमन लाइफ एग्जिस्ट, ह्यूमन इंसानी लाइफ ज़िंदगी एग्जिस्ट यानी कि पाई जाती है या मौजूद है. यानी ज़मीन वो सैयारा है जहाँ इंसानी ज़िंदगी वजूद रखती है. इट इज़ इन डेंजर, ये ख़तरे में है. ड्यू टू एब्रप्ट, एंडेंजर ख़तरे में, एंड एब्रप्ट अचानक या यकदम. स्टूडेंट साइड बाय साइड राइट डाउन इट्स मीनिंग. इट इज़ इन डेंजर, ये ख़तरे में है. ड्यू टू यानी कि उसकी वजह है. एब्रप्ट अचानक. क्लाइमेट चेंजेस, क्लाइमेट होता है मौसमी यानी कि मौसम का चेंज होना, आबो हवा का तब्दील होना, आबो हवा चेंजेस तब्दीलियाँ. सेविंग अर्थ, सेविंग बचाना, अर्थ ज़मीन को. इज़ आवर, एक हमारी है. अटमोस्ट, सबसे बड़ी या सबसे अहम. ड्यूटी, फ़र्ज़. टू सेव, बचाने के लिए. फ्यूचर जनरेशन, मुस्तकबिल की नस्लों को. देयरफॉर, इसलिए. इट इज़ हाई टाइम, यानी कि ये बहुत वक्त है. इट इज़ हाई टाइम टेक क्लाइमेट एक्शन, यानी कि ये वो वक्त आ गया है कि जब कोई कदम उठाया जाए, जब कोई अमली कदम लिया जाए. प्रोटेक्ट, हिफाजत करने का. द प्लैनेट, इस सैयारे का. द प्लैनेट क्लाइमेट चेंज, यानी कि इस सैयारे पे जो मौसमी तब्दीलियाँ होती हैं उसको देखने का एक अमली या उसकी हिफाजत करने का अहम कदम है. ओके. क्लाइमेट चेंज वन ऑफ द मोस्ट प्रेसिंग, सबसे ज़्यादा प्रेसिंग यानी कि फौरी या अहम. चैलेंजेस, मसाइल. फेसिंग वर्ल्ड, जो कि दुनिया सामना कर रही है. टुडे, आज की दुनिया. राइजिंग ग्लोबल टेम्परेचर्स, यानी कि टेम्परेचर दर्जा हरारत बढ़ता हुआ दुनिया का या आलमी दर्जा हरारत का बढ़ना. मेल्टिंग आइस, बर्फ़ का पिघलना. कैप्स, यानी पहाड़. आइस कैप्स, पहाड़ की टोपियाँ, चोटियाँ. फ्रीक्वेंट नेचुरल डिज़ास्टर्स, फ्रीक्वेंट होता है अक्सर, बार बार. नेचुरल डिज़ास्टर, कुदरती आफात. शिफ्टिंग वेदर, जो कि मौसम को बदलती हैं, यानी पैटर्न्स, जो कि यानी कि पैटर्न्स होता है एक निज़ाम या एक तरीका. मौसम के निज़ाम को बदलती हैं. आर हैं. आल्सो, ऑल साइंस, यानी कि सब अलामत हैं. दैट प्लैनेट इज़ इन ट्रबल, कि सैयारा जो है वो ट्रबल में है, मुश्किल में है, ख़तरे में है. क्लाइमेट एक्शन, यानी कि मौसमियाती इक़दाम. रेफर्स, उससे मुराद ये है टू एफ़र्ट्स, यानी कि कोशिशें करना. टेकन बाय इंडिविजुअल्स, जो कि अफराद की तरफ से की गई हैं. गवर्नमेंट्स, हुकूमतें. इन ऑर्गेनाइजेशंस, और तंजीमें. प्रोड्यूस ग्रीन हाउस
ریڈیوس کم کرتی ہیں گرین ہاؤس گیس ایمیشنز، یعنی کہ گرین ہاؤس گیس ایمیشن، گیس کے اخراج کو یا دھواں چھوڑنا جس کو کہتے ہیں اڈیپٹ، اس سے کیا ہوتا ہے وہ ڈھل جاتا ہے۔ چینجنگ کلائمیٹ، چینجنگ کلائمیٹ بدلتا ہوا موسم، پروٹیکٹ آور انوائرمنٹ ہمارے ماحول کی حفاظت کرتا ہے۔ اٹ از ناٹ جسٹ ان انوائرمنٹ ایشو، یہ صرف ایک ماحولیاتی مسئلہ نہیں ہے، بٹ آلسو، بیٹا لک ہیئر، ناٹ اونلی ان بٹ آلسو، دیز آر کو ریلیٹیو کنجنکشنس، بٹ آلسو بلکہ بھی، سوشل اکنامک مورل رسپانسبلٹی، سوشل ایک سماجی، اکنامک معاشی، مورل رسپانسبلٹی یعنی کہ اخلاقی ذمہ داری ہے، دیٹ ڈیمانڈس ارجنٹ کلیکٹیو ایکشن، دیٹ ڈیمانڈس یعنی کہ جو کہ تقاضا کرتی ہیں ارجنٹ فوری طور پر، کلیکٹیو جو کہ ہم مل جل کر کرتے ہیں، ایکشنز عمل، یعنی کہ وہ ایک ایسا اقدام کرتی ہیں کہ اس چیز کی ڈیمانڈ کرتی ہے کہ جو کہ ہم مل جل کے کرتے ہیں، یعنی کہ سماجی، معاشی اور اخلاقی ذمہ داری بھی ہے کہ فوری اور اجتماعی عمل کا تقاضا ہے۔ ٹو انڈرسٹینڈ دا پیراگراف نمبر 2، ٹو انڈرسٹینڈ دا امپورٹنس آف کلائمیٹ چینج، یعنی کہ بدلتے ہوئے موسم کو سمجھنے کے لیے، ٹو انڈرسٹینڈ سمجھنے کے لیے، دا امپورٹنس ہوتا ہے کسی چیز کی اہمیت، آف کلائمیٹ چینج یا کلائمیٹ ایکشن، موسمیاتی اقدام کو، اٹ از اسینشیل، یہ ضروری ہے، ٹو فرسٹ نو کہ سب سے پہلے یہ جانا جائے، دا کازز وجوہات، آف کلائمیٹ چینجز یعنی کہ موسمیاتی تبدیلیوں کی، دا ارتھس کلائمیٹ، ارتھس یعنی کہ زمین کا موسم، زمین کی آب و ہوا، از نیچرلی ریگولیٹڈ یعنی کہ قدرتی طور پر کیا ہے، ریگولیٹڈ ہے، منظم ہے، بائی اے بیلنس آف گیسز، بیلنس ہوتے ایک توازن ہونا، کس چیز کا، گیسوں کا، ان دا ایٹماسفیئر، آب و ہوا میں کیا ہوتا ہے کہ فضا میں گیسوں کا ایک توازن ہے اور یہ قدرتی طور پر ہے۔ ہاؤ ایور، تاہم، ہیومن ایکٹیویٹیز جو انسانی سرگرمیاں ہیں، اسپیشلی خاص طور پر سنس دا انڈسٹریل ریولوشن، یعنی کہ خاص طور پر صنعتی انقلاب کے بعد، ہیو ڈسرپٹڈ یعنی کہ اس وجہ سے، دس بیلنس اس وجہ سے اس توازن میں ایک بگاڑ آیا ہے۔ دا برننگ آف فوسل فیولز، برننگ ہوتا ہے جلنا، فوسل فیولز یعنی کہ جلنا، دا برننگ آف فوسل فیولز یعنی کہ فوسل فیولز کا جلنا، فوسل فیول سے مراد حیاتیاتی ایندھن ہے، سچ ایز جیسا کہ کول، کوئلہ، آئل، تیل، اینڈ گیس اور گیس، فار انرجی توانائی کے لیے، ریلیزز یہ چھوڑتا ہے کیا چیز، کاربن ڈائی آکسائڈ، کس چیز میں، انٹو دا ایئر ہوا میں، ادر ہارمفل گیسز دوسری جو نقصان دہ گیسیں ہیں جیسا کہ میتھین اینڈ نائٹرس آکسائڈ یعنی کہ یہ نقصان دہ گیسیں ہیں، آر پروڈیوسڈ یہ پروڈیوس کرتی ہیں، پیدا کرتی ہیں، تھرو ایگریکلچر ڈیفارسٹریشن یعنی کہ کس کے ذریعے، کھیتی باڑی کے اور جنگلات کی کٹائی کی وجہ سے، ان انڈسٹریل پروسیسز اور صنعتی عمل کے ذریعے سے، دیز گرین ہاؤس گیسز یہ گرین ہاؤس جو گیسیں ہیں، ٹریپ کر دیتی ہیں، قید کر دیتی ہیں، پھنسا لیتی ہیں، ہیٹ گرمی کو، ان دا ایٹماسفیئر فضا میں گرمی پیدا کرتی ہیں، کازنگ دا ارتھس ایوریج ٹیمپریچر، کازنگ جس کی وجہ سے کیا ہوتا ہے کہ درجہ حرارت زمین کا ایک اوسطاً رہتا ہے، ٹو رائز اس کا بڑھنا، فینومینن ایک واقعہ، ایک مظہر ہے، نون ایز گلوبل وارمنگ جس کو، اس مظہر کو جسے کہا جاتا ہے عالمی حرارت کا دن، یعنی کہ عالمی تپش،
یا گرم ہو جانا، یہ اس طرح سے ہوتا ہے.